إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين۔ بے شک کہ ابراہیم وت یک امتے بتگ و فرمانبرداری کنوکے اللہ ءِ یک نیمگی ءَ و نہ بتگ چہ مشرکاں۔ ادا امت بہ معنی سروک و قائد انت و ہمے پیما امت ءِ دگہ بازیں معنی اتکگ۔ وہد و مدت، ہنچو کہ سورت ہود ءِ آیت 8 ءِ تہا اتکگ و سورت یوسف ءِ آیت 45 ءَ، وادکر بعد امة، ہمے معنی اتکگ۔ وہد و مدت ءِ۔ ملت و دین ءِ معنی ہم اتکگ، ہنچو کہ سورت زخرف ءِ آیت 23، انا وجدنا آباءنا علی امة، یعنی ملت و دین ءِ سرا۔ بمعنی ٹولی و گروہ ہم اتکگ، ہنچو کہ ولما ورد ماء مدین وجد علیہ امة من الناس یسقون۔ ولما ورد ماء مدین وجد علیہ امة من الناس یسقون۔ سورت القصص، آیت 23۔ ٹولی و گروہ ءِ معنی اتکگ۔ بمعنی قوم ہم اتکگ، ہنچو کہ بیان انت، ولکل امة رسول، سورت یونس ءِ آیت 47۔ بمعنی قوم۔ تقریباً لفظ امت قرآن کریم ءِ تہا ہمے پنچیں معنی اتکگ۔ والعلم عند اللہ۔ حنیف ءِ معنی انت چہ شرک ءَ درآیگ و پہ توحید ءِ نیمگ ءَ روگ۔